دوستانی عزیز ارزوی اون رو دارم که همیشه تن صحت و سالم باشید. کنون فرصتی هست که با یک چند سوال های شما من باید جواب گردونم. یکی از سوال های شما میخواهید که تست فیلم براید، لیکن من امکانیتی مثلا تست برآوردن فیلم رو ندارم، زیرا که خراجات دارد. برای روپوش کردن خراجات تنها قوه خودم استفاده می شود. با این خاطر تست برآمدن فیلم غیر امکان است. دویم میگوید که منوتش رو دراز کن. منم میخواهم که خیلی دراز باشد، سینمای تاجیک به درجه عالی پیش رود، ترقی کند، لیکن متاسف امکانیت ها محدود هستند. وقتی که امکانیت ها محدود هستند هر یک چی معیار خودش رو پیدا میکند. از این خاطر بعضا میشه که 30 منوت، بعضا میشه 40 منوت، بعضا میشه 50 منوت. به همین خاطر امکانیت اگر که شود وابسته به امکانیت منوت فیلم رو دراز میکنیم. سیم چی گفتنی هستم، نفرهایی که میخواهید که مثلا مول و محصولات خود رو رکلام میکنید در داخل فیلم، در رقم ادمین نویسید. حتما در این دایره گفتگو کنیم تا که با همدیگر کار کنیم، کاری همدیگر رو پیش ببریم. یک چیز دیگر، چند قایی میتونید ان همین ویدیو رو در تمام شبکه های اجتماعی پهن کنید. با ما کار کردن خواهید در رقم ادمین نویسید. خداوند تنی صحت، روزگاری سالم نصیبتون گرداند. بردباری، خدا نگهبان. شمس جان یک دعا کن، یک دعا کن کنی. رفته به طرف خانه تیاری دیدم در کن حفیظه آمدگی. خانه جان شما کلوتره. های الهی آمین. خدایا خداوند یکی از در تختق میکند نزیره؟ یک داره بی؟ من نبینم خونه. بی زودتر بی؟ همین روزی خورسندی تا روز نمیدی همه؟ وایه بیا فرو جان. السلام علیکم. کدام شمال پرام؟ شمال خوجند خودم. شمال خوجند؟ فرو جان من کم درک مزم گریخت از باور کن بیتاب شدم. همه جایم درد میکند، همه اعضای استخوانم درد میکند، باور کن ده. وای وای وای، اما یک هفته شد که به خوجند برای توبت آمدم. شما در خوجند نبودی خودم؟ در خوجند بودم و شمس که زنگ زد میگفته نتونستم. آخی خواهرکش روی امروز تویش بوده است، گفت که مادرم نیستن، در بری خواهری من به جای مادرم باشیم. با خودی شمس چی؟ شمس؟ نباید نخواد که در توی خورسندی خواهرم ما رو فریاد نکنی. شما در کار بودید. من میدونستم که نمیتونید با اینجا بودید. با هم خاطر زن نزدم، شما رو ناراحت نکردیم. فرجا امروز توی است که روز خورسندی است که بید خورسندی کنیم. عروسک رو بین گریه میکند، دلک نمیسوزد. بید بچه های امروز خورسندی کنیم، رقص بازی کنیم. چیدر کار عروس و داماد رو زیق کردم. درست میگی خدا جان. امروز روز خورسندی، امروز روز خوشبختی. لیکن اگر تو خدا بدانی که چگونه انسان رو، وجدان انسان رو میفروشی، خدا تو رو و تو رو هرگز نمیبخشد. شمس، شما اگر دردهای دل این خواهر رو میدونسته، شما اگر که مانند این خواهر در زندگی عذاب میکشیده، این روزی بعد رو به سر این نمی آورده. شمس، خوشبختی رو با پول خریدن نمی شود. پدر و مادر خواهر رو با پول خریدن نمی شود. تو یک نفر هستی که تماما وجدان نداری. من 100% باوری دارم. من 100% باوری دارم که خواهرم رو فروختگی. نه فروخ جون، خودش راضی شده است، به خواستی خودش. ای خدا، تو چی اندازه گم میزنی شما؟ خودش که نخواهد. این عشق شادی نیست در روی این عشق غم است.
شاید اشک شادی باشد. شما گپ تو نمیابید خدا. این گپ نزن تو دیگر. فرخ جان بیا عصبی نشه. توی رو دوام دیدیم. بیا فرخ جان. باروزگی خودش است. باروزگی خودش است. من پرس از خودش پرس. بخشش یکان جای بخشش نیست. در اینجا شما خطاگی ندارید. در اینجا نفرهایی هستند که به خاطر پول و مال وجدان خودشان را نیز میفروشند. در اینجا نفرهایی هستند که با انگشت نشان نمیدهند تا چه اندازه به هر یک کار قادر هستند. امک عزیز، صدقه موی سری سفید تو من میخواهم خوشبخت باشم. از تو خواهش میکنم. این خواهری من کسی ندارم. وقتی که والدان این از دنیا گذشتند مرا همچون فرزند دانسته بودند. از این لحاظ از شما خواهش میکنم چه مشکلی باشد در من گذارید من حل میکنم. کاری نکنید که زندگی این را باز دفعه دوم ویران کنید. هر چیز از دست بیاید برای خوشبختی مدد میرسه. بخشش یک بار دیگر بخشش. بگانا جان چقدر زیق هستی؟ بگانا جان نپرس. این حیات به نسبت مچخه بیرحمه. در دل چی آرزوهای نداشتم. در خانه خودم با مادرم تنها آرزو داشتم که بعد از ختم مکتب میانه یگام دانشگاه دست سپارم. لیک چه علاج شرایط نشید. دگانه جان زیغ نشو. همه وقت صبر کن. خداوند یک روز نه همه چیز را برنامه میدهد. میدانم دگانه جان. خیر اخوان فرخ جان دیگر چه علاج؟ کاری خیر را گرداندن خوب نیست. همین خیلی هیچ کس رو بیا منتظر نکنیم. یک دعا میدادی همین خوشبخت شما فرگویم. یک دعا میدادی. مرحبا. من باز تکرار میکنم برای خوشبختی همین خواهرتون، برای آبادی زندگیش که من کوشش میکنم هرچی از دست بیاد خواهر شما خوشبخت باشه. آمین. خوشبخت شوید. یک بار دیگه خوشبخت شوید. یک گپ دیگر هست. من باز بخشش میپرسم اگر خود عروس راضی نباشد حاضرم سری وقت است میتونم حالم سر وقت است. نه یزنا جان شما چی میگین؟ یزنا جان ما با روزگی خودش کردیم توی همین خیلی چقدر بیروزگی عروس توی میشود. شانس کاری خیر گرداندن خوب نیست یزنا جان. خیلی شما چیو میگویید؟ خودم در حیاتش یک گپی درست میزنم. بله این روز رو از بین بردن نادرست است. یکی میبینه خوشبختی در زندگی شما باشد و این خاطر کار شده شد از پس زندگی آباد باشید. خواهر عزیز، از دست من با جز دعا دیگر یگان چیز نمی‌آید. خوشبخت باش. رفتیم خیر انتظار نشویم. طربخانه برو انتظار است. در اونجا حافظ ها رو ما دعوت کردیم. رفتیم. چشمی خمار تصدقه آری دو تار تصدقه چشمی خمار تصدقه ای نازنین ناز نکن روی چما تصدقه آری دو تار
صدقه چشمی خمار صدقه بدخشانی من بوسه کنم روی شانه کنم روی تو تاری دو تار تصدقه چشمی خمار تصدقه تاری دو تار تصدقه چشمی خمار تصدقه ای نازنین ناز نکن روی چما تصدقه تاری دو تار تصدقه چشمی خمار صدقه اگر تو راضی باشی من تو را با فرخ خواستگاری میکنم. راضی هستی؟ چون که این زمانی هست که دختر جان هیچ کس به راضیگی خودش خانه دار کردن ممکن نیست. من برای تو عروس یافتم. عروس یافته؟ اینقدر تیز؟ ها تیز یافتم. کی باشد بچه جانم؟ همین مدینه جانم برای تو خواستگاری میکنم. همین مدینه که در خانه ما کار میکنه همین رو؟ انا همینه من برای تو خواستگاری کردم. انا همین من همه خیلی فکر سلام علیکم آقا جان. سلام علیکم. برای چی جوی اخری ما عوض کردیم؟ گمان کردی از پس تو نظارت میکنم؟ بله. خوب کردی. کوگازر چی گپی مهم است؟ امروز شمس به خانه خاله می رود. گفتگوی آن را همراه خاله دیدم. این برای من مهم است. یعنی باز از پسی کاری خودشان هستن. گوش کن. تو بین ساعتی چند شمس به خانه خاله می رود حتما در من زنگ زن. من منتظر میشم. فهمو؟ برای کار. شما در اینجا بیا شمس بیا کنی بیا. سلام خاله. سلام علیکم. تینجیز؟ فرق نداره چی گپ است؟ نه. از چی؟ از دهوتی. با دهوتی چی شده است؟ ما رو از کار زده پیش کرد. چی کرد؟ پیش کرد از کار. از کار پیش کرد؟ همین دهوتی؟ خاله شمس بیا گذر. بیا شیشته صحبت کنیم. بیا آدم و خانه که دوست آمد نشیند. فهمیدی؟ شین کنی سر کن. دهوتی چی کار کرد تو رو؟ خاله من یک بار گفتم از کار پیش کرد. از کار پیش کرد؟ بله. برای چی دهوتی تو رو از کار پیش کرد؟ برای کی؟ با کدوم سبب؟ با سبب کی او میدونه که من قد شما کار میکنم. میدونه؟ بله. با او کی گفته است؟ نمیدونم کی گفته. نرود و با از دهانت برود که تو همراهی من کار میکنی. خاله او با من یک خیلی گپ زد که من ندونستم چی جواب دیم. گویا که با او یگون کس نقل کرده باشد. گفته که تو همراهی من کار میکنی؟ من نگفتم. ای خیریت. من قول نشیدم. شمس گوش کنید خاله. من به خاطر پیش شما اومدم که این کار رو حل کنم. خاله دیگر علاج نداریم ما. این کار حل شونده است. تو فکر نکن. فهمیدی؟ من یک علاج میکنم. دل اپانا میوام. من یک علاج میکنم که دهوتی تو رو با کار میگیرد.
تو زینهار دهانت را در یگان جا نکشو که همراه من کار میکنی. فهمیدی؟ سیر رو بای نمیدی. فهمیدی؟ فهمیدم. خیلی بودم تو رو سنجیده باشد چی؟ زود تسلیم شدی؟ سنجیدن این خیلی نمیشود. او همه کاری که ما میکنیم گویا که از روی نقشه با ما نقل کنیم. فهمیدی؟ من حیرانم، در بین من و تو هیچ کس نبود. از این کار هیچ کس خبردار نبود. شاید حیله های خودت باشد. نه خلا کی رو میفورد که بدنام افتاد؟ بینده اگر حیله های خودت باشد بچه، فهمیدی؟ خودت را دان که در آتش پرتافتی. من حاضر کمتر سلامتی هم خوب نیست. فهمیدی؟ من سلامتی هم خوب کنم انا بعد همراه این دهاتی کار میگیرم. تو زیق نشو. فهمیدی؟ کار رو حل میکنیم. شمس تو به من هیچ کار کردن نمیتوانی. با خودت فاش نکرده باشی با دهاتی سی رو. دلم از تو اونقدر پر نیست. خلا شما چی رو میگوید ها؟ باز میگویم کی رو میفورد که بر چوخ غلطن ها؟ شما رو میفورد؟ نمیفورد. خیلی فکر نکن. گیر یک پیاله چای گیر. نمیخوام. آدم از خانه دوست نه نوشیدن نه خوردن نمیرود. یک پیاله چای گیر. گیر اما کنفیتو رو گیر. دهانت رو شیرین کن. در وقتی عصبی بودن نه دهان شیرین کردن میخواد دیگه. نه چای نوشیدن. گیر گیر دهانت رو چی؟ آقای زنگش لبک خلا خوزی فاروق است. نکند که از قفای تو پایده آمده باشد. نمیدونم. حاضر حالا میبینیم تو آخری راه رفتن میتونی با این شمسیونی. حالا میبینیم. حاضر من آمدم وای آمدم یا فرق جان السلام علیکم. خوش آمده. زنگ در رو میزنیم خلا گویا نمیشنوی نه؟ در خونه هیچ کنی خودم تنها. اگه آدم که پیر شد چه جانی. خلا بیا خوش آمدی. بیا اومدم. بیا خلا جان بیا فرق جان بیا از صدقت خلاه بیا. همین آدم که پیر میشده هم کار در نظرش مشکل بوده. بیا خوش آمدی. نگینه انتهام خودت در خونه هیچ کنی. خوش آمدی. نگینه هم انتهام داشته است. کلیل هم نیست خودم در خونه تا بیا خوش آمدی بیا ای جانی خلا همین قدر زیق شدم گفتم یک کس داری من میدر اومده باشد. مرحمت از کجایی که میفرد فرق جان مرحمت همین خونه من در اختیاری تو. بیا گذر از بالا گذر اه جانی خلا گذر. خوش آمدی. ای آدم تا قمه مانده زیق میشید. خوش آمدی. اپام چه خیل؟ شکر. اپام ناوردی؟ اپا تو میبیاد. میباید بایی همین قدر یاد کردم که خوش آمدی. یک باری دیگه خوش آمدی جانی خاله. گیر فرق جان چای کش خود. خوش آمدی یک باری اینجا چای خوری نامادم خاله جون. خو اپان چه خیل؟ اپات اون سوز. الحمدلله. گیر چای گیر حاضر میبیام. تو چی خیلی شده خانه من آمدی. خوش آمدی. گیر فرق جانه. ای برای جیان و دیل و جانم خودم گوش بیریان کردم. گیر خوش آمدی. گیر گرفتن شرم ندار. گرفتن آشی جانت شود. انا این سبچه های حولی خودمون. گیر خوش آمدی. از رحمتی از ند موندگی. خوش آمدی. گیر کنی گیر. چی؟ نکو پوشیدی؟
ниқоб дандон монда истодам, фаҳмидӣ? Дандонома медонӣ дар куҷо? Дар Германия заказ кардам, фаҳмидӣ? Рӯзҳои наздик тайёр мешавад. Гир кани ҷони хола гир. Мана зиқ накун гир. Худам пухта мегир. Хола як дақиқа. Як гапро аз шумо мепурсам, фақат ҳақиқатро дар ман гап занед. Майлаш Фаррухҷон, гап зан. Ман доимо ҳақиқат мегӯям. Гир хату гирифтан гир. Ман ҳама чизро медонам. Ман ҳама чизро фаҳмидагӣ ҳастам. Чиро? Рости ҳамин шумо бо Шамс ягон кор мекунед? Шамс? Кадом Шамс? Шамсе ки ронандаи ман ҳаст. Ҳамин ронандачаи ту? Бале хола. Ӯ бо ман чӣ алоқа дорад? Худатонро ба нодонӣ назанед хола. Ягон кор мекунед ҳамроҳи ӯ? Не, ман ба хотири ту агар бинам дар ягон ҷо салом диҳад, саломашро алек мегирам, дигар тамом. Чӣ гап шуд Фаррух? Ягон гап аст? Гап бисёрай хола. Чӣ гап? Гап бисёрай, худатонро ба нодонӣ назанед. Шумо мехоҳед ки мен баъд ба ҷои Анис Мунис дар корхона кор кунад. Бале. Шумо мен баъд мехоҳед ки ҳамин обрӯи будагитон бар замин нарезад. Бале. Ин чизро мехоҳед? Бале, бале. ҳақиқатро гап занед ки чӣ гап аст? Шамс хати чӣ иртибот доред шумо? ҷони хола, ман ҳамроҳи Шамс ягон иртиботе надорам. Ин дилам маро гувоҳӣ медод. Ин дили мана фиреб намекунад. Ман дидам баробар алими Шамсака гуфтам, ин як рӯз не як рӯз ба ту хиёнат мекунад. Хиёнат кард ба ту? Ин хел почакандаҳо ку соҳиби пулу мол шаванд, якашон ду шавад, як рӯз не як рӯз хиёнат мекунанд. Фаҳмидӣ? Туи сода, ту ранги арами холат сода ба гапи як почаканда боварӣ кардӣ, пулу молатро, ҳама хазинатро ба ӯ бароварда додӣ. Ҳайф, дилам ба ту месӯзад. Ман гуфтам, вай аз афташ маълум ки як рӯз не як рӯз ба ту хиёнат мекард. Ахир кори мекардагиша кард. Дила, ин дил ин дили мана ҳеҷ вақт фиреб намекунад. Ин дили мана фиреб намекунад. Гувоҳӣ медод дили ман ки як рӯз не як рӯз ин Шамсак ба ту хиёнат мекунад. Ин чанд бор пеши ман омад, фаҳмидӣ? Пеши шумо омад? Пеши ман омад. Медонӣ чӣ? Бо қанатош тинт кардагӣ, хола, ман мехоҳам ҳамроҳи шумо кор кунам. ҳамроҳи ман? Шумо кор накардед? Не Фаррухҷон, зинҳор ман холаи ту мешавам ку ту бовар мекунӣ? Ман бовар мекунам. Ман холаи туам. Мегӯяд медонӣ чӣ? Ман ҳамроҳи шумо кор мекунам аз болои Фаррух. Боз ман гуфтам, ту ҷураи ҷонии Фаррух мешавӣ. Чӣ хел ҷура ба ҷура хиёнат мекунад? Чӣ хел дӯст ба дӯст хиёнат мекунад? Ту як вақт почаканда будӣ, Фаррух туро аз бозор рафта гирифта овард, соҳиби молу мулк кард, соҳиби пул кард, соҳиби хона кард. Нахоҳ ту ба Фаррух хиёнат кунӣ. Ай Фаррухе, фишорам баланд шуд. Агар бинам калаша чунчук борӣ меканам. Анами Шамса аз пешам набаги, онам қиғиҷим карда мемонад. Хола. Ҷони хола. ҳоло он қадар вақти зиёд надорам. Хай. Як рӯз шуморо даъват мекунам, аз пеш суҳбат мекунем. Гӯшбирён агир. Ман як даҳан агир. Дуруст аст. Зиқ кардӣ. Як даҳанак нагирифтӣ Фаррухҷон. Такрор мекунам. Чоҳкан чӣ мегӯянд? Зери чоҳ аст. Илоҳӣ ҳамун Шамс ба чоҳи кандагиаш афтад. Нашавад ки рӯзе ҳамроҳи Шамс дар ҳамон чоҳ ғалтем. Худо нигаҳбон шавад. Аз холат ҳами хел боварӣ дорӣ? Як чизеро дар ҳаёт бовар намекунӣ, леки баъд аз ба чашм мебинӣ бовар мекунӣ. Зиқ нашав Фаррухҷон, ман холаҷони ту ҳастам. Хуш омадӣ Фаррухҷон, хуш омадие. Хола, ҳоло кори ман бо шумо буд нест. Ман як рӯз не як рӯз боз ба шумо вомехӯрам. ҳама чизе ки ҳаст дар сафҳо ҳаст, дар шумо нишон хоҳам дод. Хуш омадӣ. Дарвозаи ман доимо барои ту кушода Фаррухҷон. Дарвозаи ман барои шумо кушода аст хола. Фаррух, ту зинҳор ба Шамс бовар накун. Чизе ки мегӯяд дурӯғ мегӯяд Фаррух. Ба шумо бовар мекунам ман хола. Бале, ман холаи ту мешавам. Ба гапҳои ягон гапи вай бовар накун. То ягон гапи рост надорад. Як ҳаёт вай ту хиёнат мекунад. Ҳеҷ гоҳ ба мо бовар накун. Фаҳмид? Хуш омадӣ дарвозаи ман кушода. Кадом вақте ки мехоҳӣ омадан. Хуш омадӣ. сёмка дорам. лаънати Шамсаке, ту аниқ маро фурӯхтагӣ. Дар
کالایت چونچوق باری نکنم شمس اینجا بیا زود بیا تو کاری میکردگی تکردی ها؟ نه تو کاری میکردگی تکردی ها؟ من چند وقت باور کردم کاری میکردگی تکردی ها؟ چی گفتی تو بدهاتی؟ چی گفتی؟ تو من فروختی؟ نه تو من فروختی؟ من یکو گفت نگفتم خدا میگوید که من سیمکوهای شما رو دارم تو چی کار کردی؟ تو کاری که میکردگی تا میدونی؟ او با شما طرز میده تمام یکو کار نکرده او از چیز خبردار است فهمیدی؟ او از پیش خودش گپ نمیزند من او رو خوب آموختگیم اگر دهانت رو کشوده باشی بچه از همین جانت میمونی فهمیدی؟ تو حالا میدونی که از من 300,000 دلار قرض داری فهمیدی؟ چی قرض دارم؟ 300,000 دلار تو از من قرض داری من از شما قرض دارم؟ تو از من قرض داری؟ چه قرض دارم؟ الان خیلی قرض داری شما از من قرض داری در حجت های امضا موندی به خاطرت هست؟ من از بانک به نام تو 300,000 دلار قرض گرفتم در حجت ها تو امضا موندی فهمیدی؟ خلا لبای در این مشب حجت ها داده است کجا آمده؟ از کجا میموندم از خانه؟ گفتم که یک کاری اوجیلی برآمد تو صبح نمیدن طاقت کردن نتوانستم این دکومنتی خانه که به تو وعده کردم که ماشینی که به تو وعده کردم که با وعدم وفا کردم این حجت های همون میخواهم که تو امضای خودت رو در این حجت ها گذاری مرحمت خلا جان میدونی؟ چی؟ شبونه را خوب نمیبرد برای کی با پیش من میرسم؟ میرسد روزهای نزدیک طاقت کن میگم پایان شب سیاه سفید است صبری که کردی از غوره الله میپزد مرحمت دپوی نو خیلی انا روچکه هم در پیش مرحمت بازی من امضا مونم صاحبی خونه و ماشین میشم بله عزیزی دلم تو که امضا موندی صاحب خانه که من به تو نشان دادم گو بلند آشونه صاحب انمون خانه میشوی صاحب انمون ماشین سفیدک عروسی سفیدک میشوی مرحمت خانه دست بر بوده؟ بله مرحمت بسم الله الرحمن الرحیم تمام هم یک تا انا زیبا زیبا دوزی اینش مهم نی انا در اینجا یک امضا گذار تمام کاری حل شونده کاری خیز تمام صاحب خانه هم شدی و جانی من صاحب ماشینم چی؟ معلوم میشود که شما با نام من قرض گرفته ها؟ بله برای چی کار کرده؟ خوب کردم گم شو از خانه این قدر خانه و در با شما کم بود؟ بله این قدر بایگری با شما کم بود؟ کار تو نباشد چه کاری من نباشد؟ گم شو از خانه من برای چی خاطر شما کار کردم؟ گم شو از خانه من دیگر تو رو نبینم من به یگون جو نمیروم گم شو دستت رو گیر خورم دیگر در روی حولی هم نبینم اگر یک من در یگون حجت پشت دهانت را اگر گپ و خبری من میبراید نسبتی فروخ فهمیده گیر که خانه خراب میشوی فهمیدی؟ من هم میدونم برای گم شو از خانه من یعنی شمس در خونه تو هست نه خلا من این کار رو به نظاره نمیمونم من چخیل به این شمسک باور کردم اگر او رو فروخته باشد چی؟ نه نباید او رو فروشد یکی لوچ کرده چاره این کار رو دیدن در کار زودتر به مونی زنگ زدن در کار که بیاید وگرنه من در چاه کندگی هم خودم میافتم نیست باید من به مونی زنگ زنم سلام لباسوی سفر میرفتگی ما نگرفتنی؟ خب اینجا بیایم مسئولیت هست مدینه گوش کن چند روز شد مادرم در دایره یک مسئله همراه من گپ زدن گفتن همراه شما نیز گپ زدگی هستم در این باره تا صبح به من فرصت دادن که من همراه تو باید گپ زنم مسئله با فکرم در تفاهم هست مسئله
оиладор шудани мо аст. бе ягон гап, бе ягон чӣ, то субҳ фурсат дар дасти туст. барои ман муҳим нест то аз куҷо омадӣ, чӣ кор мекардӣ. чизеро ки модарам интихоб кардагӣ ҳастанд, интихоби ман аст. то субҳ барои ту фурсат аст, маҷбурӣ ҳам нест. ман интизор мешавам, субҳ туро фарёд мекунам, пешай рафтанам, дар якҷоягӣ дар назди модарам ба як хулоса мебием. фаҳмо аст? بیدادی قصریش قمرات برباد، نمودی خانه بیگانه آباد. بیدادی قصریش قمرات برباد، نمودی خانه بیگانه آباد. نمیدانم چرا یادت کنم باز، عجب رسم است رسمی آدمی زاد، عجب رسم است رسمی آدمی زاد. قصریش قمرات برباد، نمودی خانه بیگانه آباد. بیدادی قصریش قمرات برباد، نمودی خانه بیگانه آباد. شرم سارم کرده یار، با یک گل به بهارم کرده یار. پس از یک شب که بودم در کنارت، با غم ها هم کنارم کرده یار. بیدادی قصریش قمرات برباد، نمودی خانه بیگانه آباد. نمیدانم چرا یادت کنم باز، عجب رسم است رسمی آدمی زاد، عجب رسم است رسمی آدمی زاد. بیدادی قصریش قمرات برباد.